سنميري بيو دبالدق يعني صوت احلى اللي يركالي للا دبالدق وحلين للا دبالدق ما يوان بقى نبي الله إبراهيم عليه الصلاة والسلام نيو بكا نسمى بكا إلهي سبحانه وتعالى وحب الصوت دراي ملقي الدبيش حكومي وحليري يويدي سوى حلا واحد baato qoryahan iyo dabko ganba firin faarka aanu dirayay i weydiiso wuxuu yiri ma adiga mise ilaahay adigu makhluuq kale mid aata waxa kaaga badaa oo aabihi qoomkiisi boqorkii meesha joogay ki masar intaas oo dhabays ugu timid dayay saarana ugu beertay dhabti shanaad noqotay raganimadaadu maxay ku imaneysa marka lagu kooyiniyo markaas lagu ogaanayaa inaad tahay nin raga oo wax ka dabaalan kara iyo inaad tahay bacbac markay wax yar dhacaan ma maxay helay sidii bacda qarxo dilaacay inaad noqoto markaas baa lagu kala ogaanayaa ka carari maayo ka baxsan maayo isdifaaci maayo kula dagaalami maayo markay amarkii ilaahay isku dhiibeen oo dhinaca dhulka u dhigay maxaa haray markaa marintii mididu markay hadhay baa ilaahay subxaanahu wa ta'aala u dhawaaqay nabiyullaahi ibraahim falamma أسلَمَ وَتَلَهُ لِلْجَبِينِ وَنَادَيْنَاهُ أَيَّا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ طيب دو صباح او دع مركو دعي ويري لا احب الافلين اله مرنا يمرنا يمرنا مغنانا يا نغم ما اقول الهي سبحانه وتعالى مر والبوت عقل قول له هدلي الحمد لله رب العالمين والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين سيدنا محمد وعلى اله وصحبه وسلم نبي الله ابراهيم عليه السلام qisadiisa hadii aan wax uga guud marax ku sameeyno yani hadii la yiraado hal laga qisoodo qisada nabiga ilaahi ibraahim kolka ugu yartahay ayna waxba laga sheegin saddex muhaadaro afar muhaadaro ay qaadato laakiin marka faraguudkood ka qaadano waxaan weelayn karo on maskaxdeena ku shuban karo oo qaadan karana maarte ku tala galo hayno qaran saayna faraguud ko soo taabano horta nabiyullaahi ibraahim alayhi salaam wuxuu ku dhashay dhulkan la yiraahdo ciraaq mandiqada la yiraahdo babil ibraahim ibnu azar oo quraanka aad ku aragteen aabihi azar oo ahaa aabihi markaa odayadii reer baabil ninkii u qori jiray sanamyada ay caabudayeen xikmadda ilaahay u fiirso aabihi sanam buu qorayaa sanamkan waa la caabudayaa inankiisiina waa rasuul loo soo diray ummaddan inuu ka badbaadiyo ilaahay kaga badbaadiyo shirki oo ku yeedhaya توحيد لا إله إلا الله محمد رسول الله رغم نبي الله إبراهيم كاكو برباري إلهي سبحانه وتعالى الرسالة دا أسر دي بي أول كي أهر ريب وحي هاو الدعوة دا كبلا بي أو داعي النقضي أو الدين تلينو أشيغو هاو أردقاقي نبي الله إبراهيم عليه السلام آبه آزر وكي ددرهو دوايا سورة مريم يا أبت وإني قارك يا أبت يا أبت أنت جيرو كسو علين أيو لا تعبد الشيطان شيطان يوح وتهراع أني قا إراع دين تا إسلام كصور راع توحيد كقبصه أبيه بوالين أيا وعدي أيا وحشي أيا ما أنت مثلا دحتال يردان كسو دارا ويلك يرى إلهي وناجي محايدي دين تا إيا عقيدة كفي عنادة haduu oday weyn ama aabihii ilaahda halkan weysada ama salaad halkan way ka yar qaldan tahay ama sidaan u sax maxaa la oranayaa bal intuu leegyahay uu doonayay waalidkii wax baro qisada uu fiirsan nabi ibraahim calayhi salaam ayuu ka bilaabay dacwadda ayuu ka bilaabay aabihii buu ka bilaabay tawxiidka inuu u qiro oo u sheego wuxuu uga bilaabay maxay in aabihii buu ka bilaabay aabihii uu liqi waayey isagoo oo ah ninkii sanamyada sameynaya sanamka qorayay
يا سلام كلها هو إله قاتل لقى قادني إن ما أنت وقاتل التوحيد وقاتل قاتل لا إله إلا الله إن قاتل واللي قوي القرآن كواحد كو أركتارات كو أخرين هوليه لئن لم تنتهي وفرس وهنجباد هدي الدين ويدو سلام يلا واحد كشيء ليسو هدي الدين ويدو وحاها عابدي نئر واحد كشيء ليس هدي الدين ويدو لأرجمنك والله إن نجح بودي وكردين بولي نجح بودي ووالد ويلكيسي كله دغح بان كوديري دغح وان كورجميا يعني النلش ايا انت هوسك واسو ايا دغح كوديليا قصه ما حكا قادنا عبرنا كا قادنايو وحا دحي كرا انو والدكو كن نوقدو علميسا مد كو ادكادا او علميسا رفاديه او دباتيه أو المهنة النقطة المهنة أكسن نقطة المهنة المهنة أكسن نقطة قصة أوفر صوب أبيه آزر محولية وإن كيسي لحم جاها سلط كيس الله كصوص على ولد كيس أبو لي دجح بين كرودي نبي الله إبراهيم عليه السلام وكي قوم كيسي دعوة أوي عري الدين توي عري مركي أبيه هو مري وعي إلى قوم كيسي واقف صعدي بقر كي مركا ماشي هايستي وها النمرود لأولين تيري أيا وحي لويل كان يري الله شيغي يا وحبو مارتي أنيق إله أنيق أهين شيغي يا شيغي يا إيغو يرى نبي الله إبراهيم عليه الصلاة والسلام بالله يرى بقر رداسي إيغو إله نما شيغان أيا iyagoo madax adeyg inta leeg ku jiro qof ismooday iyo iska dhig waxa uu raahay iska dhigayo oo ilaah iska dhigayo ummadii ay caabudayaan oo ilaahnimo u daba joogan bashar ay arkayaan bani aadam dhaafiga bani aadam halku gaaro ha u daba socdaan aya nabiga ilaahi ibraahim xiwaar la galay orta intuna isaga xiwaarka la galin qoomkiisi wuxuu xiwaar la galay حوارك واد قرنيسان وحشيك إن وحشيك مدول بوحشيك إني سنم يدنا عابدياني وحقيم على هين إن وحشيك مركوا ضيح وصبح يوتسوه ريلي وكار ربي غي ضيح وي ضيح دو صبح أو دع مركوا دعي ويلي لا أحب الآفلين إله مرنا إيمانا يا مرنا مغنانا يا نقول ما أقولي إلهي سبحانه وتعالى مر والبوت عقلي يقول له هذا عقلي أنا يجوا كنا قميانه أهينا مخلوق إلهي أبوري أي عابدان قل راح نبغى صوب بحري مركز يقول كنا الرب جاي هذانا كنا بروي فلما أفلت قال لئن لم يهديني ربي هدون إلهي يبهرونين عقيدة يتوحيد كهدون إلهي يبهرونين لا كوننا من الضالين والحلاوة يا وانبادي وبيا إلهي بو ويديسته إلهي بو ويديسته بقر كيف اللوك نمرود وحي لي ربك وعي إبراهيم وحي لي الذي يحيي ويميت وإله وحنا النولية وحنا الدله انت النول الله النولية انت دمتنا الله روح ذكا أفصلا إلهي وكاسوري خالق كأبوري أنيجي أبوري كأرساق أنيجي أرساق إن ود أرساق دمانتين خالق أساي نو إله قال كمل سكو كفكرة أنا أحيي وأميت أنا جوا وحنا وان نولي وحنا وان إله دي لديسي إنه لشيء سمحين نقط إنه لبنا سوك حياة مساكين ومد قرطة كشر مدنا وسيد دايو أويل هذا كان وأندلي وهذا كيسائي الميدي أي سو ما أردت كان أنا نولي وانسك السيد دايين وعفمار قبوس يسعد سو ما أردت أنا أحيي وأميت نبي الله إبراهيم مركو أركي فكر كيسو هكو تاقين يهي
ما دغالمين بوقي ربشت كلمه سمين المحيري ان الله ياتي بالشمس من المشرق الى قرحنا وحك سو سارا حقا بري وحك سو ساراي فاتي بها من المغرب حقا قرح دعك كينادو دادي لا تهي قرح راون حلكن اي كسي دعيسو كسو علي حقا نسو علي هو سو سوته فبهت الذي كفر مركاس قال في حجدي كخدانتي حجدي حيا كخدانتي ايدا وح لو سميه لا غران لا يحيى والنبي الله ابراهيم عليه السلام مخان كيهلا حجدي او كغا ادكاداي ايام مال العيد بحين سنميه لي بيو دبالدغيا سو بخدا لا يركال لا دبالدغ وخيرين لا دبالدغ ما يو وان بوكا نبي الله ابراهيم عليه الصلاه والسلام ميو بوكا يسمى بوكي محمد صلى الله عليه وسلم محمد سنين وحن وصرايو قلبي وكحن وصرايو قوم كيسن وحن وصنا عذابك كل صعب وحن وصنا اني سقيم روح الحنون وجرنا اني من راعي كرم كل كيد بحال ساو اندهو وحوتوصو عقلبو وحوتوصو اي نبي الله ابراهيم تربدون قاتل وبحي سلام يلي ماشي كيتكين ayuu gabi goobiba wuxuu ka dhigay qoryo xaaba waxa ay u rigaahay u burburiyay dhalinyarta ay ku faaymayaan walaa u jajabiyay taas aad sabaysan baan walaa u jajabiyay qoryihi sanamkay caabudayeen buu jajabiyay laakiin muxuu reebay sanamkii ugu weynaa buu reebay kii ugu weynaa kuwii kale oo dhan buu jajabiyay gudurtiin qorto u suray oo sigatay muxuu uga jeedaa nabiyullaahi ibraahim (alayhi salaam) jeedada uu kale yahay tawxiidka inuu dadka baro oo aqeedada saxda ah baro oo ilaahay ku xidhu raba oo inaan makhluuq ku xidnaanina khaaliqahay ku xidnaadaan way soo noqdeen man fa'ala hada bi aalihatina ya ibraahim والإلهية دي يا سلام قال إبراهيم إسلام الدين وحيرون كم وين هل كان جوجا أي أكو حناقة ودي إلهي وينا يدي الله هو عزتهم بأكو حناقة يسقى بربوي أو تشبيه فسألوه من كانوا ينطقون ده برد أي ذي الله الله يا وأكو بربور كه واحد ترى ذا أي سلام الدين قال بل يلوي بيه عدي وحن يا شيء وين إله كدقن يا عبود يا بري يا حاضر ماشة طالع هذا إذا الله هذا يسوع بالوحيدية وحتى الآن يا سيدا الدين قريبها بالوحيدية دب يسقون نقدنا وحيد هذا والله هو أن خلط الله ما وحنا نهدلين وهو إحنا إسكت دفاعي نبى عبود يني سمين هذا لك ضدكم مركز صلح إيه شيس لو إيه وناد لوي يا رو iyaga wanaagii iyo heshiiskii wata oo marmaray wax ka dhex oogsadaan oo wanaagii iyo xaqii loo socday una aragtay iyadoo gabigeediba fadhin faadka loo kala diray ma aragtaa mararka qaar inankii ibliis uu baa soo boodo waxa uu yiri wuxuu ogaaday ibraahim inayna hadlaynin wuxuu soo aru galay inayna maraga ku furaynin oo inay hadlaynin buu ogaaday sidaasuu leeyahay ka burburiyay ثم نكسوا على رؤوسهم هوس انت ملح يسكون جليا وحيدا لقد علمت ما هؤلاء ينطقوا إن إلى هذا ينبذوا لا تسوا ما هو حد البرغويس وانت إبليس أصوش ما إنك قراني يوي قرشنا يا ولها يا وحش يا إبليس با وحصوش إبليس ما هو وحصوش يا ما هو وحيدي يسير عبد الإسلام وحنا هاد لي هرمين وحبق بسن كريم وحسك الدفاع عيني waxay qaban karaan bajirin sideen u caabudaysan professor qoomkii si halka la isla socdo waa tolkii waa ragii oo ka dhashay aabihii ba kamida walaalihii ba kamida meesha wada jooga bulirka wada haysta haqi bay ka wada hor imaadeen dagaal baa lagu qaaday marka maxaa la yiri nabiga ilaahay ibraahim waxa la yiri si kale kaga argoosan mayne gudheer ha la qoro halla waxa qoriyi xaabaanaha lagu soo guro
إبراهيم نبر تنك هلا فريسيو جيدها هلا وشنا مرك جابي لي سبع عدي واحد ضمبين نوصل ما يساعي ضمبس كهان نبطل إمسى امتحان بصومري امتحان وحصومري كي أبيه وحصومري كي بقرك وحصومري كي قوم كيسي صدح امتحان صوم الصعود كي قوم كم بكتلا إيه بقرك بكتلا إن ضبها الله وش الله يرعاه مركي ضب كي الله ديار سبي ما واحد على أن علماء مفسرين تفسير كم يلا يشهد حاتك كصوغرة واحد على ده إلهي سبحانه وتعالى وحقوق الصادري ملقي الدبيش الحكومية وحيري يويدي سوى حلا واحد بات قريها نية دبكو جنبا فلم فارك عنو الدرعي يويدي سوى وحيري ما أديك ميسا إلهي أدو مخلوق إلى مداتا وحكا قبضها حلا وحكا قبضها نيوتي مخلوق إلى مداتا ملايكتو ومخلوق إلهي أبو ريو مخلوق إلى مدى أو إلهي أبو رطيبات هاي إلهي ما وحكا السودية إلهي أمبا وحكا السودية مركز هذا ما إلهي بري وحيد بري هذا وحي قفلا علمه بحالي إلهي ويؤهي ويأركا يا حالة دا كتشره إنا بريان يناظمان إلهي وحوي ديستو وحبي قفلا علمه بحالي إنو إلهي يؤهي وركا يبينو هايو دعالي أوكو ألا بري محايا هاي حسبي الله ونعم الوكيل حسبي الله ونعم الوكيل إلهي ما يغفلا كافي يقوى الله كل تلصار تنا إساقا ونعم البطل إلهي سبحانه وتعالى دي جنودي سوية خان إساقا رمى أمورا ضبكم والجند جنود دي إلهي كملها وعيدا كإلهي مكمليه بيو العيدة مدى إلهي يكمليه هوال العيدة مدى إلهي يكمليه أما ربا لسي ضبكي يا نار كوني بردا قبل نقا بعض المفسرين وحي لادان هذه اللي لادان قبل نقا نبي الله إبراهيم وحي أدمن لها برف إيا دحنب أدمن لها طب كده حديث محلو الرعي وسلاما على إبراهيم نبي إبراهيم نبي الباني وقتي عشرين طب كنت صنع الموت شدمي مرفو دماضي أي سؤال بالجوك سلام مش أي مادين محاوي مادين إبراهيم عليه السلام ونال وعافمات قبا أونا جركيسي وحقاري بجرين معجزة لها معجزة كوينو بني آدم وحقوق آدم لها ما هم مرين إنسانين يجلتون طب انت لك بك قد احتقين وانت سو ساعدوات شد ميي ويوصل النقدان محيوي مادين إبراهيم وبدقرة إن فرلا بيقه أيو دبك كبوي بالي هذا النبي الله إبراهيم إن بر فرلا بيقه برير مو دبك كبوي أنت سي كلمة هذا حتى أمي هي نقصك كبدي بل ما دام إلهي سبحانه وتعالى خالق يا بدبادي يا بدبادا الفروغي وما يعلم جنود ربك الا هو طب كاسنه جنود الى يوم الدين وعبره وحلو عبره قاتل وقف مركويه قف الهي وكحلا خالق السماوات والارض كحلا وادون الهي مركويه الهي والى علمي سبحانه وتعالى يقين تمركها كاجادو محمد غنيسا قف إلهي إلى شنيا غنيسا نبي الله إبراهيم طب كما ركا صباح قوم كيما يرميين مرمي دين تيبا قادم كما عبر قادم مراعي لكن نبي الله إبراهيم عليه السلام إني مهاجر وأروان دي كتغي بهدين وكبحت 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 وكبحت
magaalada hadda uu ku aasan yahay waa dhulkan Falastiin ee imika la xasuuqayo dadkooda iyo la gumaadayo magaalada waxaa la yiraahdaa Madiinatu Khaliil baa la yiraahdaa waa magaaladii uu ku yaallo masaajidkii iyo qabrigii Nabiyullaahi Ibraahim alayhi salaam halkaa markuu joogo waa kii guursaday Saara oo ka baxay Masar buu tagay Fircoon kii Masar waa kii doonay markaa inuu Saara ka qaato Ilaahay waa kii ka soo badbaadiyay dib buu ugu soo noqday Fircoon kii Masar markuu Ilaahay ka badbaadiyay muxuu soo siiyay wuxuu soo siiyay Haajar waa halkaan u soconno Haajar ayuu soo siiyay فرعون كاسي معجز واركاي علامات بو اركاي سارو اسو دوان كاري واو الهي كا الهي مركو اركاي ان حق الهي لغا حفظنا حفظ الهي كو جيرتو او ميل او مرا هينا جيرين مركو اوغادي بو يري دد كاني وحا ويان دد كا شرف بدن ميل كا ادا كو خيدن و اسكا سو ابد بخيي و خنا سو سيي هاجر بو سو سيي ان سار او خدميسو أدون هم بو سو سيي سارة مركا وح عهورا ملي عهورا مدري مركا سيسي نبي الله إبراهيم أم إسماعيل هاجر بو قرسلي إسماعيل باو عرون قلي مركا بي سارة هناستي هناستان دو مركا دقالك إيو بوكو بلعبو ربشو بلعبو أياكو بلعبي نبي الله إبراهيم عليه السلام marka saari waxa ma hayso waxa weeye waa khaliilu rahmaan oo aabihi qoomkiisi boqorkii meesha joogay kii masar intaasoo dhabays ugu timid ay saarana ugu beertay dhabtii shanaad noqotay laakiin culimadu waxay yidhaahdaan waxa dhib moodaysoo dheef noqday jira waxa dhib moodaysoo ah ديف نقدها جرا أو واحد كم قياسان عود كي فوح إيو حيالان وذيك إيه الله الشدو حدانا الدبلة وشدين ما عرفا انت حقا داليرتا نسو اللي حين إياه داليرتا نميك محايا هيدا فرفيق وكوير بدهي هاي ومر جاي أي خيريميك القلام ببري بيلادون هذا البيقى هر كانتو كالطورة waxaa la shidayay udgoolkiisu muxuu ku yimaadaa dabka iyo kuleelinta la kuleeliyo sababna raganimadaadu maxay ku imanaysaa marka lagu kuleeliyo markaas la ogaanayaa inaad tahay nin raga oo wax ka dabaalan kara iyo inaad tahay bacbac markay wax yari dhacaan ba maxay helay sidii bacda qarxo dilaaca inaad noqoto markaas baa lagu kan ogaanayaa Nabiyullaahi Ibraahim markay Saara ku heenaastay Ismaaciil la dhashay هاجر أو أمه كسوك حيي أرض الشام وحنا كان مكة المكرمة هلك كعبة كتابك يدو علمه يرى يسيدته وحوسي دا بالكين لو رنجري أوليغا إما كرر ما يسأل هو كيش لقى هرك قال يرتو ساسة كفامة يعني أولي بان لو رنجري وطيلة ما هو يلما كرر أولي يدوك ما نغرقتين وكيش لقى السمييي محي هرك لقى السمييي أو تمرة iyo qarbi biya isagoo sidoo halkaan dhigay uuna kaga tagay cidladaas cidladaas kaga tagay oo ku noqday dhulkii uu ku noqday Ismaaciil oo yar oo caruur ah markaa uu ay maratay oo mushid tahay bal u fiirso aabe 80 jir ku gaaray owlaad la'aan oo maanta Ilaahay owlaad siiyay oo ilmihii oon afartan bixin ama mujaah isagii iyo hooyadii geed hoosti intuu dejiyey ka tegey biwaxyin min allahi tagad waa cibro adag guri baanad ku aaminayn maanta guri ayaanad ku aaminayn ubadkaagii intood kaga timaado kel iyagii iyo hooyadoodu adu gurigu xaafad cidhifa ku yar yaalla una xaafadaha dhexdoodii had walwalaysaa soconaysa mar joogay ma متروب باو دعي مساعد باو وحي يشاء درنس عدلو كجتك ونقضي النبي الله إبراهيم عليه السلام متكدب وصول نقضي شري
وحيد دي اسماعيل وقال قاعدة ومبلغ الرجال قاعدة يمين دي نبي الله إبراهيم عليه السلام هل كان مركوين أي كلمين با إلهي سبحانه وتعالى امتحانك وغؤت كايا آبالا مريوه هو إلهي مريين نبي الله إبراهيم عليه السلام والسلام محليدي ويلكا كينيا إيهالكا كوتوغي بربارك إيهالكا انتفاعي سموغضو سوغو واحد الأمركا بقل جربو هبا لنا بعض الماركا واحد هذا نبي الله إبراهيم بقل سموغضو با واحد الذي ويلكا كينيا قورع بالليدي قورع ويل بشيء كذا بقول عهورة هذا الله هذا هو ميت جورع على بركة ورمانت حتى ما إلا بقول بعد دكوا أكتوبة صو صو ده إيه جاي وده قصلي يا وده كفر عشان دكوا أكتوبة هذا يقول أنا ميت برتا كأصل كورة هذا ميت كلي يلا يسكت داي هل كوا حلا نبوت صيا نبي الله إبراهيم امتحان كصوم مري أبيه محو كيري دقح ما كودي isagana maxaa la yiri inankiisi kali aha gowra hadu yar yahay oo daa aruur aad u daciifay oo iska ma ka qaban kareen oo itaal lahayn wa ma waxni wax oran karto waxba ka qaban karta nin barbaaro maxay ila qaangaad ku dhaw adigoo daa kale gowra tumidida ka qaata soo adiga ka asli maayo ana balli gowra yahay intuu ku jiraa soo adiga ka asli maayo لماذا واحد ويان أول قليه مرقس يحوجس مقام وامتحان الامتحان يا النبي الله إبراهيم عليه السلام جود على ذلك برت كأصل ويلكيس يقوي من إسماعيل عليهما السلام وحيري يا أبا إني أرى في الأنام في المنام أني أذبحك فانظر ما لا ترى إسماعيل وحي ما يوسف دقي جود على لأيدي كتلا بحقول يا نبي الله إبراهيم تلديس إنه إلى هذا اللي ما جوري عكره إنه هذا وان بحسن إنه هبين ملو كذب قرء لوايبه ميرو مري لكن ولد كبار رجيه كامه ولد كبار رجيه والد كيس بار رجوي كامه حيود النبي الله إسماعيل عليهما السلام يا أبا تفعل ما تؤمر أب إلهي سوك مفرين إلهي إكاسي سوك مفرين برتا إقاسا شو افعل ما تؤمر ستجدون إن شاء الله من الصابرين أنه صبر كعرب مايو كبحسن مايو استفاع مايو كرد الله مايو markay amarkii ilaahay isku diibeen oo dhinaca dhulka u dhigay maxaa haray markay marintii mididu markay hadhay ba ilaahay subhanahu wa ta'ala u dhawaaqay nabiyullaahi ibraahim ayya ibraahim qad saddaqta ar-ru'ya ru'yadaadii waad ka run sheegtay wahyigii ilaahay uu ku soo dejiyay waad ka run sheegtay imtixaankii waad ka gudubtay qofku markaa dhaxanka darajada ugu sareeyo qaata magacid baa la yiraahdaa afka yar imkale idii ugu sheegay magacid baa la yiraahdaa nagu waxa oran jiray mumtaas baa oran jiray maxaa inuu tiraahdaa miya balas markaa nabiyullaahi ibraahim wuxuu keenay balas miya boqol ayuu eedii dhaafiyey oo xagga kale ka mariyuu balaaska intaa leeg bugaaday ismaaciilna baarinimadii waa waalidka ayuu ka gaaray balaas iyo wax ka sarreeya uu ka gaaray ilaahi subxaanahu wa tacaala wuxuu leeyahay wafadaynaahu bidibxin cadiim waa sunnada ilaa maanta taagan maalmaha soo socda xoolaha intoo la keeno odxada loo qalo waa wankii ilaahay ku furtay nabiyullaahi ismaaciil calayhi salaam لماذا يقول النبي الله يقول قورع بالي إسماعيل قورع إلاك أغفرتي سنبي ما إلا ما أنت لين حسوسين إياه والله إنه شيئا وعلى هذا دورك الشيء إلهي سبحانه وتعالى هو أبو ريئي قورا أور إيوه هو يئي وحب السوء مريم
حكمذا آدم عليه السلام رب الله أبوري حواء هو يمدلين فرد النبي آدم بالله جاء حواء الله أبوري وانكاس إلهي سود الشيء وحلو أبوري ما علمت اسم حيهايدي فرشدي محيهايدي نبي الله إسماعيل عليه السلام هالشي النبي صالح إذا ذين نجح أهلنا صوصارا عليه جدنا أن مفلنا تا ونجح وش كل دفتوه هالشي يوم مرت الناقة عشرة أيك سو بودي مركب دمبل بغنوجي إلهي كحلالي وعبرة وحيل وقاضنا إن النبي الله إبراهيم ولما دلني يراه بر جوالتك ونجح أيك جاريان هل كا إسماعيلها أجا يين قاعدين بهير هاي أبنتان والد هو بهير هاي أبنتان يين قاعدين هير هاي أبنتان يين قاعدين به لكن وين قاعدان هير إنه والد هو النقطة ولد كيس مركو أركو مدو قلبك كفر هو إنه إيش كفر هو كذي ملاحظوا صعصع ذي مو كيس ما وأنا ما أقول أركه قلبي كفر وحكست أوالد كرال لكل ياسيسه هذا سين كري ويدو إن حياة إذا نفط هذا الروح هذا إنا رب حيسه كري ويدو سيدنا النبي الله إسماعيل عليه السلام وعبرة النبي الله إسماعيل مركي هالكار اللي قلت لي هاجر تمرت ويكنا مات بيهنا ويكنا مات مركو سيس صعدين محي كتري ورمشن غير الدي سرعين كاه اعجوك تانان ترين اعلما أميان نقاق تقيسا وعقول النبي الله إبراهيم ها ما إلهي ما كفري مركابو إلي ها هدانا ضيع ما يتلي اسكسو ما ضيع ما يتلي نبي الله إبراهيم سيدي واكي كتري بيها سمسم كيمان تلكيرو وكوي إلى هاي أسوة برقيي نبي الله إسماعيل عليه السلام أي أم نقضي عنتو أي أم نقضي بيو أم نقضي عقيدة بسليتا شيء واحد ليلة على أركتلو وحي كحيل ديرتهاي مقالكا وحي كحيل ديرتهاي ددنكا وحي كحيل ديرتهاي أرطا وحي كحيل دير شيء قاعد أركتو ما أنت اللي قاعد شيء كيم مايو لبوا صهور نجيت إندها صارتو هدي ما أنت هون لبوا فسره لبوا إلادا مثلاً لامب داري واحد لقي سمي واحد وقتها يسدن كلاي تها يسدن كلاي تها لبوا إلادا ما أنت هون شرح لبوا وضو إيه هدي لبوا تصو إيه ده الله سمعينا إيه لبوا تصو إيه وحي لقي سمي إيه لبوا تصو إسكو فهم إيه إسكو ما قال بده كون نقول ما يسوا نبي الله إبراهيم عليه السلام إلهي وهو يبيستي ويرب أرني كيف تحيي الموتى قف دمتي أما النولة دمتي سدها وقصور نقض ونرش وقصور نقض إلهي جيو يتص intayna diwaan ognahay inaan dhimanayno waxaanu ognahay inaan waareynin waxaanu ognahay inay xisaabina dambayso baxtigiina dambeeyo layna soo saari doono inaga oo jirkeenu dhameystirayo waxba inaga maqlayna inaan soo bixi doono nabiga ilaahay raayn wuxuu yiri rabbi arini kayfa tuhyil mawta ilaahay gaayo tus سيدا نولا هدين تاي ان نولا اسو اتوس الهي محبوه سبحانه وتعالى ابراهيم مياند الرومينين ايمان مياند كقبن ان الهي سبحانه وتعالى قدير يهي كل شيء قادر كيهي ووحكا ستاو سريسي كسو عينيك محبوه النبي الله ابراهيم بلا ولكن ليضمئن قلبي وحي اشو اركتو قلبي بكل دقائي إلهي جايو تصبر يسوع في المواجهة. إلهي سبحانه وتعالى محيي. أفر شمبرات صوغات
جورع جو جو هيلب كوغا يسخدر هيلب كوغا سخدر أفر بورود وكل الدوام وكل الدالي أفر بورود وكل الدوام وكل الدالي بعض المفسرين واحد هذا هو حل عمر ولي ماذا حول شنبير ولد ماذا حيق انت يرى ماذا حي أفك انت الله حق مركز هالكالي يكسر النقطة ويه مد ولا يبقى هالكالي يكسر حرارة هي اللي بيجاوب بورا كجاي مدي بور ولا مد كجاي مد قص عظم على البال شو دي وشنبريه وعمر وهاللي يدم إنك هل كان محا عبره لقى قادر أيه علوم تندت كل جود داليو إما ترد الله آخر يوم نبري قال لك نبري لا الله آخر يوم معلم كنت قال كان جوك سداو كل بام حيا هاي ذي سبورة دبوحية لا مصحة لا دبوحية لا قراء لا وحيو حكى أبو الضن محا قولتك كفي عن هل كان النبي يقول لك لوت المامي شيء يقول لوت المامي عقار تقول لي اي تاي اتوس اي تابسي اتوس اين التابسي وحلا تابان كار اي ديب ويتوس اي تابسي عبرها هكا قادنا اي ناي حدات هاي ولد والد كيكو ادقي هاي كعب رقاد النبي الله إبراهيم عليه الصلاة والسلام. سو مجرو أبو أولاد إلى كوي تحاول يقرع عسو مجرو. حدات كواتها هي. وحد كعب رقادتها نبي الله إبراهيم. كعب رقاد. والد كوارد كذا. عب رقاد شديس حدات دون استمحات كعب رقادني. نبي الله إبراهيم عليه الصلاة والسلام. امتحان دعوة الله مره والدين الله مره والله امتحانه هذا يكون صوم مرته وهذا الدين الشيء والله أفلق هذا والله حري وحبال لقاء الشيء وقد حسا الله أراني ومحي كلام الله أراني مقع يبضن بها الله الشيء عقيدة هذا وضي الدين تاع الله وقوله دجالهم يعني لو قوله دجالهم أيات كل عبرة قادتها نبي الله إبراهيم قوم كيس وتوحيد كوجي على الدبكة كوريدين كل عبرة قادو قصة ده كل عبرة قادو بتبادلنا إنه ألا ليه هاي كل عبرة قادو وهذه مجتمع عدني كوكل مان إنه كل دباتيان نهاي سخد ديان إنه كل دباتين كرين سلاين النبي الله إبراهيم بأيو دباتين كرين وحنكو ضرعنا نبي الله إبراهيم هل كوكو أسيان فلسطين بوكو أسيان فلسطيني برد دنبال لو بحيي فلسطيني وحلو نوتر إنه كان أرض الشام ومهجر إبراهيم عليه السلام ومهجر اللوط عليه السلام وألكو إبراهيم أسوه جرودي مركو باب الكيم دي ألكو أسوه عرضي وألكي النبي الله اللوط هو يميد أو إسلام أسوه عرضي وألكي قوم اللوط لبو هلاقي بحر الميت وألكو كل شيء النبي الله إسماعيل وألكو كل شيء نبي الله إسحاق وألقوا كل شيء نبي الله يعقوب ويوسف عليه السلام أنبياء ذي بدكوا وألقوا كل شيء وألقوا كل شيء نبي الله عيسى عليه السلام وألقين الأمري نبي الله موسى إنه الشام ويماده أو مصر كسر صار ربن إسرائيل أو كانوا هل كانوا أرض الشام أو كانوا هل كل أمري وي النبي الله موسى كل ادخلوا أرض المقدسة نلقى إلهي الظهير الجلع نلقى إلهي النظيف تكدق الجلع اليهود ما أنت الشيغان إيساي ما أنت كنت قال لما إيساي
إما أنت أمدك حسوق إيساي هيرادين يا موسى إن فيها قوم جبارين لن ندخلها أبدا ما داموا فيها فذهب أنت وربك فقاتلا إنها هنا قاعدة قل لنا قحوا وين بجوكته أنا ما كان لو ننتري قحضانيين تأي عدنانيين نمان نقحوا وينو الجباب براء وران إتالو هاي النباة جوكته قال ما إني إلا ذي إنت يهل كاتشوغان أنا وفود قريبا فذهب أنت وربك فقاتلا إن ها هنا قاعدة أنا وهل كان يكون موسي سوري ناية أذيقي إلى هاي السعودة نو حرية بإلا ذي كان حريسان ما قال وكي النبي الله موسى إلهي بريه إلهي إلهي ونفطي إذا إيه ولال كيمو إياني وحق عمى إيه بجرى بجرى وكي التضبى أفرطن كالسنة دول لقى حرمين يسوق له محرمة عليهم 40 سنة يتيهون في الأرض تيه بيكم جرى أفرطن كالسنة سهسا لقى حرمين ويسوق له مركي الدم أفرطن كي كدب يسوق له أفرطن كي كدب مركي يسوق له فساد بيسميين إلهي وعود رجل بقر كل رجل بخت النصر فجاسوا خلال الديار أقلق البال وقباري قري قري بال وقباري وح إيران لوهري وح للدلي وح فرحة كلهم كان عرب تجلي ويمن بيصوت جلاب السعودي جلاب خيبر لكن النبي بيقول إن عليه الصلاة والسلام مدينة لكم بيقول إن فرحة وجد هاي فرحة كلهم كانوا كان صوت جلاب وما الدين بدبادي سي ما علمتها ما أنت واقوانين هاي حسوقي يبكم هذا لكن أبشر بشارة إستا شلا يوم بعيد مركي فلسطين دقة حتور إستي شلا يوم بعيد وحين تيل الدولة اللي حريسين أي ما تا هلا مصحو هلا حسوقو هلا قمارو ورقي يهودنا ولا قوية ما انت هدي عينان غير يوروب أوردني إسكو إيمانين ما أنت يهود واحد نقول له التاريخ وين نقول له التاريخ بري بري يهود لوكا كنا ولا يبى تاريخ نقول له هل كا بدك لوحة سوق يا وحوي مصر رسول الله صلى الله عليه وسلم والكي النبي محمد عليه الصلاة والسلام لورد ديلمي والكي الله قال النبي عليه الصلاة والسلام إلى السماوات العلى إسرائيل المعراج والكي الله قال والكي ما أنت نبع أنه يحوي يقف كستوه مسلمة وأشهدنا يقول لا إله إلا الله محمد رسول الله له ميلو أمري كره الدوار كينو جهاد كدرو ميلو أمري كره الدوار لكن ما أنت عندك قداما أي يهودي لا نساوائي وقت ما يسوي ديني وأشهد تسلي أن أشهدنا يوم مساجد كتيرة وأشهدنا يا مساجد كتيرة وتكريا تكبرت قاميا قرآن كو أخريا يهود نوي لا لنا مسلم كي يأتي سلبوح السوق يانا شركو أمضم قنايو شركو أمضم قنايو شعبك كرب حاشا هأولني شعبك ما أنت شعب كري أردن إياك كري مصر هذه الدولة لها هرشو غاية أوضك قادان ننقو إيا ننقى أنا يهود محي نقول لها تاريخ لي نقول لها يقول حبت سيدنين قري سيدنين أي دقاق لها ننقو أي ننقى أنا لكن محان لنا إلهي وحو إلهي أذين ما إنه وحين نبو هردد بان وإن هرشوغا أي لكورصدي أي لكورصدي أولا كبعيي وعيدما الله يالي ونوال بذيك كرسي قاسان فبو إلا علينا يا هاد دي هاد وحان دوني إن يالي ويدو كرسي قاسي داكا قادينا وحول بنا وحا كلوي محي كرسي قا كلوي كرسي قا كلوي وحن حس إني حسوسيني برجي هرت بضع لبنان لجود دولة أفغانستان برجي لجود دولة هرت بضع لدولة عند أفغانستان ودعاء كريس ما يجري شرق واقاس عرب مساجد كلها قد دعاء لها صبح وذاك ماشى كقون وذاك إلى أفغانستان ما ندعاء ليها صبح هالكل كل جو لها شيل كل جو لها
مصر جي إلهي ما أنت نواها يا رب وجودا وأردان أفكك هاد لكري ويني أور كمان كدو عين كري ويني أفكار دان كهاد لكري ويني ويأبودي يتعال هالكائن ندقين أور كمان كدو عين كري ويني إلهينا سبحانه وتعالى كل شيء قدير ويني وحكا استمع إلهي وكراونا أبودا وإن أغارك يا عبرويكا نبي إبراهيم وضبل بطوري استغلوا بدقب إلهيك صرصاري سوف بدقب إلهيك صرصاري ولها حسبي الله هو النعم الوكيل ولها إيمانك إنه هل كان مجال سنو هو الأغهي وذي أولياء الرحمن ذاتك إيمانكوه ملقاري مركة قصص كوغا إن يرلمو شابه وحديث أورانا إساء سبحان الله ما بشر بي أحايد ميسا وحكا لأي أحايد وأولياء الرحمن قفل مركو قلبي إيسا نور كإيماني مركو قلو أو كحلمه في عرش الرحمن أو كحلمه أو مقام قارو إيمانك يسو مقام قارو إساق امتحانك وبأبك بالمريع هذا درك توقف امتحاما او امتحان كيسو ادقي هاي او اهل عباده عباده كفي عن واحد قرتائن يهي يبتلى المؤمن بقدر ايمانه قفك الايمان كيس قدر ككتر ايا الله امتحان يا سيدنا النبي الله ابراهيم عليه السلام ايمانك ككتر قدر كيغ الله امتحان طبك انت اللي لو في قوم كيس وغسو هرجستين مركب دمبرة بقرك عدوى اللي معي كهرت من ذي مركب ماشي كلو يجرون لنا هاي السنة يسيك الضرر نقطة عرورتي سينا الشرقية مغربة كالتقين سورو داء انت انا هاو صعودي دعوة هي الدين تإسلام كإنو قار سيو إسلام أيها اللي بحي يورت تاريخ دا إسلام هي اللي بحي مقع عيين سي إنه سو إسلام مني مسلم سو بشي قرنو مقع عيين سي يورت ملة أبيكم إبراهيم هو سماكم المسلمين مقعها كاسا أنكسي دلنا نبي الله إبراهيم أنكسي دلنا كي مقعها أنكسي دلنا إما بحيي ضيشا بضن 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 يعني كم مضنا إنا كقاضا قارها عند اللي يرد بريها عند اللي يرد وحنكو أركينا بري دخل يرى بري هورا سغاشمات كي الى شني سغاشن كي الى انت لغا سو غاري لوكاس هانتدا يرى ما انت لهله لغو ير قوقين ما جيرين جامعاده هن ما جيرين دل يرادو waxay ahaayeen dad xagga diinta aad ugu jajaban maantana waxa laga yaaba dhiga kan ay cad weysada muujiya hadii la raaday qaar koodina ha koobaya oo isina wuxuu kaga jabeeyay waxayna kaga jabeeyeen baayna gareen dal yarada waxan leahay war diinta la barto دينتها الله برضو وحنا نوفي رسطان نكا كتابك إلى آخرية إيا حافظك آه إيا مساجدة تجين إيا إيا أرضينا يريا القرآن كبار إيا إيا مربك إيا تربية كتير إيا كبيعش تسوقاتي إيا محايدي الدكتوراة تسوقاتي إيا شاقنا يأينو نختار قاتي أما قاتي محايدي حساب قاتي أما كمبيوتر ساينس قاتي أما محايد قاتي متكين نولو الوناسة براني ويدي إيا متكلم لو ناقص ده فرتن هنغوري له لو يا عيا انه لو كوما جيرته نولش مخاي كو جيرتا كتابك الهي يا سنه النبي عليه الصلاه والسلام بكو جيرتا نسال الله العفو والعافيه في الدين والدنيا والاخره.